السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم في قناة نور حياتك مع أم لؤي. اليوم أم لؤي غادي تقدم لكم واحد المحلول مبيض ومفتح البشرة، وهو واحد المحلول سحري. تابعوني باش تشوفوا الوصفة. Bonjour mes amis et bienvenue dans Illumine ta vie. Aujourd'hui, je vais vous présenter un tonique, c'est-à-dire une lotion blanchissante pour la peau. Elle est blanchissante et éclaircissante. Donc, suivez-moi pour avoir la recette. Donc, à la barakatillah. دونك غادي تحتاجوا 3 ملعقه ديال عصير الجزر، هي الزروديه بالدارجه. Donc vous allez avoir besoin de 3 cuillères à soupe de jus de carotte que voici. Ensuite, vous allez avoir besoin de 3 cuillères à soupe de jus de tomate. 3 ملاعق ديال عصير البندوره اللي هي المطيشه، الطوماط، المطيشه بالدارجه. 3. Donc 3 cuillères à soupe de jus de tomate. Donc هاد الوصفه زوينه بزاف. Ensuite, vous allez avoir besoin de 3 الملعقه ديال عصير البطاطا. Donc vous allez avoir besoin 3 cuillères à soupe de jus de pomme de terre. Voilà. ومن بعد غادي تحتاجوا 3 الملاعق ديال عصير الخيار. Donc vous allez avoir besoin de 3 cuillères à soupe de jus de concombre. Comme ça. وغادي تحتاجوا 3 المعالق ديال عصير البرتقاله. Donc vous allez avoir besoin de 3 cuillères à soupe de jus d'orange. انا درت البرتقاله، مي تقدروا ديروا عصير الليم، باسكو انا عندي البشره ديالي حساسه. اللي ما عندهوش البشره ديالي حساسه كيديروا الليم. ومن بعد كتاخذوا الصبار، كتاخذوا منه ملعقه كبيره. دونك une cuillère à soupe de gel d'aloe vera. Voilà, j'ai une cuillère. غادي تخلطوا هادشي، وغادي تحتاجوا 3 الكبسولات فيتامين E. Vous allez avoir besoin de 3 capsules de vitamine E. Donc on va mettre ceci. هاد الخليط تقدروا تشدوه في الفريغو ما بين السيمانه حتى 10 ايام، وكديروه في الوجه ديالكم في الليل ولا في النهار. مي الا كنتو دايرين الليل ما ديروهش في النهار، ديروه غير في الليل، باتوا به وصدقوني غادي يبيض لكم البشره. Donc voilà, donc je mélange. Donc غادي تخلطوا et ce mélange vous pouvez le garder au frigo. Donc de 1 semaine jusqu'à 10 jours en fait dans le frigo, parce qu'il y a de la vitamine E. Donc هاد المحلول هذا هو ضد الشيخوخه، هو غادي يبيض لكم الوجه، غادي يوحد لكم الوجه وضد الاكسده، وغادي يرد لكم الوجه ديالكم، يهدن الوجه ديالكم ويرده لكم صغير بزاف. يعني هو مبيض قوي قوي قوي. دونك غادي يغذي البشره. دونك جربوا هذا المحلول، ديروه كل ليله. الا ما كنتوش دايرين فيه هذا الليم تقدروا ديروه في النهار، باسكو هذا الليم الا درتوه هو يسمر. دونك الا ما كنتوش دايرين فيه تقدروا ديروه حتى في النهار. دونك جيكسبليك ابري ان فرونسي. كديروه شي قرعه، ومن بعد كديروه، كتهزوا قطنه وكتمسحوا به الوجه ديالكم وكتباتوا به، وتقدروا ديروه كاع في النهار، يعني توت لا جورني ديروه الا ما كنتوش دايرين فيه هذاك الليم. Donc ce tonnerre en fait vous le mettez dans une bouteille, puis vous pouvez l'utiliser toute la journée. Mais si vous avez mis du citron, faut l'utiliser que le soir, parce que le citron est photosensible. Donc il se conserve très bien au frigo, et franchement c'est un anti-âge, un antioxydant. Il va vous éclaircir la peau et l'hydrater, il va l'apaiser. صدقوني هذا روعه غادي تجربوه. والا كان عندكم نمش ولا كان الوجه ديالكم ما فيش نضره، هذا غادي يعطيكم جمال ونضره. يعني هو ضد الشيخوخه، وغادي يوحد لكم الوجه ويغذي لكم الوجه، يا ميم طون مبيض قوي قوي، باسكو كل هاد المكونات اللي درناهم يعني ضد النمش وضد لي طاش، يعني زوين بزاف.
دونك الى عجبكم الفيديو ما تنساوش تابوناو ديروا لايك وتنشروا هذا الفيديو. شكرا بزاف. دونك si vous avez aimé la vidéo, n'oubliez pas de liker et de commenter et surtout de partager. Merci à vous et à une prochaine vidéo. Bye.